ستایما زمین پتایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما ستایما زمین پتایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما رب وای درود سلام تا باندې پخپل کلام رب وای درود سلام تا باندې پخپل کلام الصلاة والسلام تلبدا سوایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما ستایما زمین پتایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما ستا اصحابو پتا سرو مال قربان کرلو ستا اصحابو پتا سرو مال قربان کرلو تا نشم فدا رب تپا دعایما نتیریگی جون زما تا نچی جدایما ستایما زمین پتایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما وان انبیاء کی استا مقام اعلی مقام وان انبیاء کی استا مقام اعلی مقام شکر دے آقا زما ز امت استایما نتیریگی جون زما ستا نچی جدایما نتیریگی جون زما ستا نچی جدایما ستایما زمین پتایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما ستا پا اشارات گتی دو ٹکڑی سپگمئی شولا ستا پا اشارات گتی دو ٹکڑی سپگمئی شولا زار ستا موجزو نشم ز عاشق پتایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما ستایما زمین پتایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما ورځ د قیامت چشي هر څوک په هیبت چشي ورځ د قیامت چشي هر څوک په هیبت چشي تبا شفاعت کوي دغه باندې پایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما ستایما زمین پتایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما دیر دی عاشقان گلا تا باندې قربان گلا دیر دی عاشقان گلا تا باندې قربان گلا
فخر تاج اکبر کوم فخر تاج اکبر کوم ستاسو چنات خواهیما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما ستایم زستایما ستایم زستایما زمین پتایما نتیریگی جون زما تا نچی جدایما نتیریگی جون زما تا نچی جدایما ګرانو مینوالو دا خوندور کلام وړاندې کیږي تاسو ته د تاج اکبر اسلامیک سټوډیو سوات لخوا आवाज او کلام دی ډیر ګران مشر او محترم رو مولانا تاج اکبر صاحب زموږ د سټوډیو د رابطې نمبر یاد ساتئ 0345 93 13 933